السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. دائما في التتمة ديال لي زيكسيرسيس ديال الموتور اسانكرون تريفازي. دونك عندي اكسيرسيس 3 ان موتور اسانكرون تريفازي 220 50 Hz absorber un courant d'une densité efficace I égale à 20 ampères avec au sinus phi 0.82. Il tourne à n prime égale 1430 tours par minute. On néglige les pertes stator. Calculer la première question, nombre de pôles. Donc calculer le nombre de pôles. Le nombre de pôles. Donc le nombre de pôles. Donc 2P à quoi est égal. Donc عندي أول حاجة العلاقة هي NS égale F sur P. Implique أن P égale F sur NS. Sur NS. نضربها في 60 تنجيو نكالكيليو باش نردوها لتور بار مينيت لأنها دابا راه بالسكوند. دونك ما عنديش NS. دونك عندي هنا N égale N prime égale 1430 tours par minute. دونك عندنا NS توجور NS أكبر من N بريم. دونك عاد ما عندكش المعطيات كاملة. دونك كتكون يعني القيمة ديال NS كتكون قريبة ل N. دونك اون ديدوير مباشرة اون ديدوير NS إيكال 1500 tours par minute. مباشرة كتديدوير القيمة ديال NS. دونك نعوض القيمة ديالها باش نحسبو لي نومبر دو بول. دونك عندي NS عفوا P إيكال F sur NS fois 60 égale F c'est 50 fois 60 sur 1500 1500. دونك كتعطيك هي 3000 على 1500. دونك كتعطيك إيكال 2. دونك لو نومبر دو بول هي 2P. أما هذا لو نومبر دو بير دو بول. دونك 2P إيكال 4 بول. 2P égale 4 pôles. ونسجل المعطيات ديالي عندي في لا كيسيون 1. دونك لو نومبر دو بول هو 2P égale 4 pôles. وندوز لا كيسيون 2. لا كيسيون 2 calculer le glissement. دونك دابا عندي NS عندي 1500. Le nombre de rotation عندي la vitesse de rotation عفوا égale 1430. دونك سهله نكالكولي لا غليسمون. الغليسمون دائما هو فرق نسبي ما بين لا فيتاس دو سانكرونيزم مع لا فيتاس دو روتاسيون. دونك سهله الامور. لا كيسيون 2 لو غليسمون égale NS moins M prime على NS. دونك العلاقه مباشره تطبق. راه دوزو للكور راه حنا شرحنا هاد الامور مفصله في الكور. دونك ندير ابليكاسيون نيميريك. لو غليسمون NS قلنا هي 1500 موان 1430 مقسومة على 1500. دونك هنا كتعطيك هي 70 على 1500 كديفيزي با زيرو هي 7 sur 150. دونك غتعطيك هي زيرو. الغليسمون هي 0,46. دونك هي 4,6%. 4,6%. ونسجلها في لا كيسيون 2. دونك لا كيسيون 2 هي لو غليسمون إيكال 4,6 4,6%. ونفاسي السبورة وندوزو لا كيسيون 3. دونك لا كيسيون 3 شنو كتقول لينا تما؟ لي بيرت جول دون لو روتور. Perte joule rotorique. Donc le perte joule, troisième question. Donc le perte joule dans rotor. Perte joule rotorique à quoi est égal.
دونك عندنا لا غولاسيون لو بيرت جول روتوريك ايكال لو غليسمون في بويسونس ترانسميس. دونك خصنا نكالكيليو لو بويسونس ترانسميس اول حاجه. دونك من البيلون دو بويسونس عندنا لا بويسونس ابسوربي كتساوي لنا هي البويسونس ترانسميس زائد البيرت فير دون لو ستاتور زائد البيرت جول دون لو ستاتور. دونك عندي هنا قراو هنايا اون نيغليج لي بيرت دون لي ستاتور. دونك لي بيرت دون لو ستاتور دونك بيرت فير ستاتوريك كتساوي هي البيرت جول ستاتوريك ايكالا زيرو حيت نيغليجا محيدين. دونك حيت ضعاف ما كاينينش دونك هادو ايكالا زيرو. دونك غتبقى لي بويسونس ابسوربي هي البويسونس دو ترانسميس. لا بويسونس ابسوربي كتساوي لي هي لا بويسونس دو ترانسميس. دونك لا بويسونس ابسوربي كتساوي لي هي لا بويسونس ترانسميس كتساوي لنا هي الراسين دو 3 يو فوا اي فوا كوسينيس في ونكالكيلي الامور ديالي. دونك لا راسين 3 فوا يو هي 220 220 مضروبه في اي هي 20 مضروبه في لا كوسينيس في هي 0.82 ونكالكيلي لا بويسونس ديالي. لا بويسونس ابسوربي كتساوي لي هي لا بويسونس ترانسميس شحال كتساوي لي هي 6249 واط. هذه لا بويسونس دو ترانسميس مع لا بويسونس ابسوربي وانا عندي خصني لو بيرت جول دون لو روتور. دونك البيرت جول روتوريك كتساوي لنا غليسمون في البويسونس ترانسميس. دونك الغليسمون خرجنا هي 0.046 مضروبه في البويسونس ترانسميس هي 6249. دونك عطيك البيرت جول دون لو روتور هي 287 واط. دونك نسجل عندي هنايا البيرت جول دون لو روتور كتساوي لنا هي قلنا 287 واط. دونك ندوز لا كيسيون 3 عفوا لا كيسيون 4. دونك لا كيسيون 4 شنو قالوا لنا؟ لو روندمون. دونك لو روندمون كيساوي لنا دائما هو البويسونس اوتيل على البويسونس ابسوربي. لكن هنا عندي انايا الامر بسيط سهل جدا. دونك لا ديرنيير كيسيون 4. دونك لو روندمون اكوا ايت ايكال. دونك حنا قلنا لو روندمون كيساوي بويسونس ايتيل على بويسونس ابسوربي ولكن انا ديجا عارف هنا عندي اني يعني اون نيغليج لي بيرت ستاتور. دونك الامر بسيط جدا. دونك مباشره لو روندمون كيساوي لنا هو 1 موان جي. لما يكون عندك لي بيرت دون لو ستاتور نيغليجي دونك مباشره عندك لا غولاسيون شوفوا الكور دونك هي 1 موان جي مباشره. دونك ابليكاسيون نيميريك دونك لو روندمون 1 موان 0 مباشره طبقها. دونك لو روندمون غيساوي لنا هي 0.95. دونك لو روندمون كيساوي لنا هو 95%. 95% ونأطر النتيجة ديالي. دونك هذه هي حلقة اليوم. كنتمنى الاستفادة وشكرا لكم. شكرا على الدعم ديالكم والسلام عليكم ورحمة الله تعالى وبركاته.